دی تعریف ہے، آکھو سبحان اللہ۔ وقت تھوڑا ہے، او صحابی آہدے، تیں میرا محبوب نہیں ݙٹھا، جینوں ویکھ کے چن شرماوے، جینوں ویکھ کے چن، ٻولو، تیں میرا محبوب نہیں ݙٹھا، جینوں ویکھ کے چن شرماوے، بجلی ݙردی لشک نہ مارے، متاں بے ادبی ہو جاوے۔ جے او چاوے سیر چمن دی، سارا گلشن سیس نہاوے۔ جے او پاوے ہتھ پھلاں وچ، ہتھ پھلاں وچ رل جاوے۔ او صفتاں رسول پاک دیاں کون بیان سݨاوے، کیڑھا اتھے گن گن دسے، جتھے گنتی وی مک جاوے۔ سارا جڳ قیدی اے، جمال ایندا ناں اے، دل نچ پووے تے دھمال ایندا ناں اے۔ توجہ، سارا جڳ قیدی اے، جمال ایندا ناں اے، دل نچ پووے تے دھمال ایندا ناں اے۔ چن کول چلے جاݨا ایݙی وݙی ڳالھ نہیں، چن کول چلے جاݨا۔ اڄ انگریز، یہ امریکن، جناب فلاں بندہ چندر تے ڳئے، امریکن آہدن اساں ڳئے ہیں، چینی آہدن اساں ڳئے ہیں، انگریز آہدن اساں ڳئے ہیں، ہندو آہدن اساں ڳئے ہیں۔ تے شاعر نے بڑی عجیب ڳالھ لکھی ہے، چن کول چلے جاݨا ایݙی وݙی ڳالھ نہیں، چن کول آوے تے کمال ایندا ناں ہے۔ آکھو سبحان اللہ۔ چن کول چلے جاݨا ایݙی وݙی ڳالھ نہیں، چن کول آوے تے کمال ایندا ناں ہے۔ حقیقت میں وہ لطف بندگی پایا نہیں کرتے، جو یاد مصطفیٰ سے دل کو گرمایا نہیں کرتے۔ ادب شرط محبت ہے، ادب شرط اطاعت ہے، جو محروم ادب ہیں وہ پھل پایا نہیں کرتے۔ جو عاشق ہیں وہ گستاخی کا یارہ ہی نہیں رکھتے، وہ خود جاتے ہیں ان کے در پہ، ان کو بلوایا نہیں کرتے۔ ابو بکر، عمر، عثمان و حیدر، یہ پھول ہیں محمد کے، کہ ان کے پھول صحرا میں بھی مرجھایا نہیں کرتے۔ سب نبی اچھے، خلیل اچھا، کلیم اچھا ہے، لیکن ان سب سے وہ مکے کا یتیم اچھا ہے۔ لب کو لب چومتا ہے جب کوئی نام لے ان کا، ان کے نام میں یہ دو مرتبہ رسول عربی، سب صحیفوں میں بھی قرآن حکیم اچھا ہے۔ وہ بھی اچھے ہیں جو رہیں اچھوں سے وابستہ، ان کے حجرے میں ہے جو جو بھی مکیں اچھا ہے۔ حسن کامل ہے، محمد کا کمال اچھا ہے، نہیں سارے زمانے میں جن کی مثال اچھا ہے۔ بات کرتے ہیں تو پھیلے ہر سمت خوشبو، لہجہ بھی حسیں ہے، ان کا مقال اچھا ہے۔ آپ کے حسن کو دیکھ کر سب اہل تہامہ بولے، برگزیدہ ہے ننھا سا نہال اچھا ہے۔ جس وقت ہو دل میں یاد محمد، بس وہی حال اچھا ہے۔ بعد حمد کے اگر ہے تو محمد کا خیال اچھا ہے۔ جس سال ہو مدینے کا سفر میرا، میرے لیے تو بس وہی سال اچھا ہے۔ لوگ تو کہتے ہیں چاند ہے بہت حسیں، مگر چاند یہ کہتا ہے محمد کا جمال اچھا ہے۔ اے حسن یوسف بھی عیاں ہے، شان ابراہیم بھی، یہ ساری باتیں اپنی جگہ، پر آمنہ کا لال اچھا ہے۔ سر تن سے جدا ہوا پر قرآن نہ چھوڑا، نواسے کی تلاوت کا کمال اچھا ہے۔ سارے آکھو، ہݨ تے ٻولے وے۔ آکھو سبحان، ایندا مطلب تساں تے مولوی دا زور لڳے تے وت ساݙا لڳسی۔ آکھو سبحان اللہ۔ میں شروع وچ کئی شعر پڑھداں محبوب دی شان وچ اپݨے دل کوں ٹھارݨ واسطے۔ آکھو سبحان اللہ۔ محبوب دی شان اینوں پڑھو تے مومن دے دل ٹھردے یا کوئی نہیں ٹھردا؟ ٻولو سارے۔ ٹھردے نا انشاءاللہ۔ سارے آکھو سبحان اللہ۔ ساری زندگی لڳ ونڄے، ساری زندگی۔ صرف میری نہیں، بلکہ لڳ ڳئی ہے علماء دی، صلحاء دی، اتقیاء دی، صحابہ دی، تابعین دی۔ شیخ الحدیث ٻیٹھے تے محبوب دی شان بیان کریندے ٻیٹھے، کریندے یا کوئی نہیں؟ ٻولو۔ علماء، خطیب خطابت کے ذریعے، ادیب ادب دے ذریعے، شاعر اپݨی شاعری دے ذریعے جناب اللہ دے پیغمبر دی شان ہر ہک نے بیان کیتی ہے۔ کتاباں والے کتاباں لکھ چھوڑن، صرف ہک نہیں، پیغمبر دی عظمت وچ 100 100 جلداں موجود ہن۔ سیرت مصطفیٰ دے حوالے نال کتاباں موجود ہن۔ سیرت حلبیہ پڑھ، اوہ پیغمبر دی شان ہے۔ الرحیق المختوم پڑھ، پیغمبر دی شان ہے۔ سارا قرآن پڑھ، میرے پیغمبر دی شان ہے۔ اتقیاء، علماء، صلحاء، خطیب، ادیب، شاعر، ہر ہک میرے پیغمبر دی شان بیان کیتی ہے۔ اڄ تک کہیں اے چیلنج نہیں کیتا، لوگو، میں پیغمبر دی شان دا حق ادا کر چکا، بلکہ ہر ہک نے آکھے میری زندگی ختم ہو ڳئی، پیغمبر دی شان باقی ہے۔ خطیب نے آکھے خطابت ختم ہو ڳئی، پیغمبر دی شان باقی ہے۔ شاعر نے آکھے شاعری ختم ہو ڳئی، پیغمبر دی شان باقی ہے۔ کہیں کاتب نے آکھے میری کتابت ختم ہو ڳئی، پیغمبر دی شان باقی ہے۔ ہیں واسطے میں کیا بیان کراں، تھوڑے جیہے وقت وچ ہر ہک نے آکھے تھکی ہے فکر رسا، مداح باقی ہے، قلب ہے آبلہ پا، مداح باقی ہے، ورق تمام ہوا، مداح باقی ہے، تمام۔ کی شان باقی ہے۔ ٻولو، کوئی کر سڳدے؟ ٻولو، وقت تھوڑا ہے، توجہ کرو۔ میں کیویں بیان کراں؟ جیندی شان اللہ نے قرآن دے ہر صفحے تے آکھی، آکھو سبحان اللہ۔ ایں واسطے علماء آہدن تورات، انجیل، زبور، اے سارے آسمانی کتاباں ہن، لیکن اپݨے نبی دے شان نہیں۔ آکھو سبحان اللہ۔ کوئی تورات کول پچھے، تورات میرے محبوب دا حسن کیویں ہے؟ تورات کول پچھے، توں حضرت موسیٰ علیہ السلام دی زندگی کیویں ہے؟ تورات خاموش ہے۔ تورات کیا ہے؟ ٻولو۔ انجیل کول پچھو، جناب عیسیٰ علیہ السلام، انہاں دا چہرہ، انہاں دا لباس کیویں؟ خاموش ہے۔ تساں زبور کول پچھو، حضرت داؤد دی زندگی؟ خاموش ہے۔ لیکن جیلے قرآن پڑھو، جیویں کلام خدا ہے، ایویں سیرت محمد مصطفیٰ۔ آکھو نا ذرا سبحان اللہ۔ ہݨ جیندی تعریف رب 23 سال دا عرصہ جیں پوری کائنات کوں پیدا کیتے، وقفے وقفے نال قرآن اتارے۔ علماء نے ہی وقفے وقفے دے قرآن آوݨ تے بڑے نکتے لکھن، لیکن ہک نکتہ تہاکوں عجیب ݙساواں، توجہ نال۔ فرمایا کہ اللہ ہک وار وی اپݨے پیغمبر دے قلب مبارک تے ہی قرآن کوں آسمان توں اتارے ہا، اپݨے پیغمبر دے سینے تے، کیونکہ اللہ پاک نے وعدہ فرمائے، لا تحرک به لسانک لتعجل به، ان علینا جمعہ وقرآنہ۔ میرے پیغمبر، جیلے وحی آوے، ول اپݨی زبان مبارک، اپݨی لسان مبارک کوں حرکت ݙیوݨ دی ضرورت کوئی نہیں کہ قرآن کتھے بھل نہ جاوے۔ اے قرآن اتارنا وی ساݙا کم ہے، تیرے قلب مبارک تے ڄماوݨا وی ساݙا کم ہے۔ جیلے میدان تبلیغ اچ ونڄ کے جیلے توں تلاوت تے قرآن دی تبلیغ کریسیں، او پڑھاوݨا، او ݙساوݨا وی ساݙا کم ہے۔ ول اے وی نہ آکھیں میں تبلیغ کراں، پتہ نہیں کوئی منے یا نہ منے، کوئی آوے یا نہ آوے۔ نہیں پیغمبر، جیلے تساں تبلیغ کریسو، قرآن دی تلاوت کریسو، اتارنا ساݙا کم، ڄماوݨا ساݙا کم، پڑھاوݨا ساݙا کم، بیان کرواوݨا ساݙا کم۔ جیلے تساں تبلیغ کرنی ہے، صدیق کوں تہاݙے قدماں وچ بھیڄݨا، او وی رب رحمان دا کم۔ عمر فاروق کوں بھیڄݨا، او وی رب رحمان دا کم۔ عثمان غنی کوں بھیڄݨا، او وی رب رحمان دا کم۔ 1,40,000 جانباز، 1,40,000 غلام، 1,40,000 منݨ والے، 1,40,000 دیوانے، 1,40,000 پروانے۔ اے میرے محمد، تیرے 23 سال دے عرصے وچ اگر تیرے قدماں وچ نہ بھیڄاں، میکوں محمد تاں رب ہی نہ آویں۔ علماء نے ہک نکتہ لکھے، اللہ ہک وارگی وی اے قرآن اتار سڳدا ہا، پیغمبر دے قلب تے ڄما سڳدا ہا، بیان کر سڳدا ہا، لیکن 23 سال دا عرصہ اگر پیغمبر مکہ دی سرزمین تے ہے تے قرآن اتھائیں ہے، میرا پیغمبر ہجرت دی سرزمین تے ہے، قرآن اتھائیں ہے، میرا پیغمبر ام ہانی دے گھر وچ ہے، قرآن رب تعالیٰ نے اتھائیں بھیڄے، میرا پیغمبر ام معبد دے خیمے وچ، قرآن کوں اللہ نے اتھائیں بھیڄے، اپݨے یار ابوبکر صدیق دے نال رب نے قرآن اتھائیں بھیڄے، عمر فاروق دے نال اللہ نے قرآن اتھائیں بھیڄے۔ 23 سال دا عرصہ وقفے وقفے نال اللہ نے ہر جگہ تے اپݨے پیغمبر تے قرآن اتارے۔ علماء نے ٻہوں سارے نکتے لکھن۔ ہک نکتہ اے ہے کہ جیندی جیندے نال محبت ہووے، آہدے اوندے تذکرے زیادہ ہوون، ہر محفل وچ ہوون، ہر جگہ تے ہوون، ہر منبر تے ہوون، مصلے تے ہوون، خطابت دے انداز نال ہوون، شاعری دے انداز نال ہوون، ادب دے انداز نال ہوون۔ ایں واسطے اللہ کوں اپݨے پیغمبر نال اتنی محبت ہے، ہک واری نہیں، پیغمبر مکہ دی سرزمین تے ہلدے چلدے اللہ آہدے سوہݨے چالاں آلیا، پیغمبر چہرہ نکھار کے ٻاہوے، رب آکھے والضحیٰ واللیل اذا سجیٰ، او سوہݨے چہرے آلیا، چہرہ بݨایا میں ہے، لیکن اتنا سوہݨا بݨائے، تیرے چہرے دی تعریف ہی میں کرنی ہے۔ پیغمبر نہا کے اپݨے زلفاں سنوار کے جیلے ٻیٹھا ہووے، اللہ آہدے واللیل اذا سجیٰ، محبوب جیلے اپݨے زلفاں بکھار کے ٻاہویں، میں رب بھی تیرے نال اتنی محبت کراں۔ جیلے اپݨا گریبان کھول کے ٻاہوے، اللہ آہدے الم نشرح لک صدرک، او سوہݨے سینے آلیا، تیرے سینے تے میں علم اتارے۔ پیغمبر اپݨی پشت مبارک دی اگر صحابہ کوں زیارت کراوے، اللہ فرماوے انقض ظہرک، ختم نبوت دی مہر لا کے امام الانبیاء بݨا کے میں بھیڄے۔ میرا پیغمبر ہتھ مبارک رکھے، رب آہدے ید اللہ فوق ایدیہم، میرے سوہݨے ہتھاں آلیا، چلے تے رب آکھے سوہݨے چالاں آلیا، ٻولے تے رب آکھے سوہݨے ٻولݨ آلیا، قرآن پڑھے، اللہ آہدے سوہݨی تلاوت آلیا، معراج تے چلے، اللہ آکھے سوہݨے سفر آلیا، اگر ہجرت دے رستے تے ونڄے، رب آکھے تیری ہجرت ہی اعلیٰ ہے، تیرا غار ہی اعلیٰ ہے، تیرا یار ہی اعلیٰ ہے، تیری امت ہی اعلیٰ، تیرا چہرہ وی اعلیٰ، تیرا ٻولݨ ہی اعلیٰ، تیری تورات، تیرے تلاوت ہی اعلیٰ، حسن ہی اعلیٰ، حسنات ہی اعلیٰ، خلق ہی اعلیٰ، خلقت ہی اعلیٰ، صدر ہی اعلیٰ، صوم ہی اعلیٰ، صلوٰۃ ہی اعلیٰ، معجزات ہی اعلیٰ، منبر تے مسجد اعلیٰ۔ او جیندی رب 23 اڄ اساں کٹھے تھئے ٻیٹھے ہیں، کائنات دے بہاراں، اے محبوب دا صدقہ ہے۔ واپس جنگ بدر اچ، جنگ احد اچ ہک صحابی شہید ہویا، چھی ٻچیاں۔ کتنے ٻچے؟ جلدی بولو، ٹائم کوئی۔ چھی۔ چھی بیٹیاں۔ اور قرض اتنا کہ ہکے بندے دے 99 مݨ کھجوراں ݙیوݨے۔ کتنا قرضہ بولو؟ 99 مݨ۔ کتنا؟ ہک بندے دا۔ ورنہ کوئی ایسا کوئی نہیں جیندا قرضہ انہاں ݙیوݨا ہووے۔ چھی بیٹیاں، ساری دی ساری سمجھدار۔ ہک بیٹا، 99 مݨ کھجوراں قرض ہک بندے دا، باقی پورے علاقے مقروض ہے۔ لیکن قربان ونڄاں، جیلے محبوب فرمائے، آؤ، دشمن آ ڳئے، اللہ دے راستے تے نکلو، اپݨی بیٹیاں کوں آہدے، میں تے ویندا پیاں محمد دے سݙݨ تے، اللہ تہاݙی حفاظت کریسی۔ آکھو سبحان اللہ۔ کاروبار، اڄ اساں فلانی جگہ پھسے پئے ہیں، آؤ، چھی بیٹیاں سمجھدار، 99 مݨ ہک بندے دے کھجوراں ݙیوݨے، کوئی مقروض ہے۔ لیکن محبوب سݙے، گھر نہیں ٻیٹھا، اللہ دے رستے تے چلا ڳیا۔ آکھو سبحان اللہ، آکھو نا ذرا سبحان اللہ۔ اڄ تک پیغمبر دی محبت وچ اساں بچا بچا کے آئے ہیں۔ تیں کیا بݨایا؟ آہدے جناب میں اتنا بݨایا۔ تیں کتنا بݨایا؟ فلاں عالم نے اتنا بݨایا، توں کتنا بݨا ڳئیں؟ پہلے جناب سائیکل، ہݨ موٹر سائیکل۔ پیغمبر دی جائے ختم نبوت دے صدقے فلانے کول کار، آج تک تو اور میں بچا بچا کے آئے ہیں، صحابہ لگا لگا کے گئے ہیں۔ تو نے میں نے پیغمبر کے عشق میں آج تک بچایا ہے، صحابہ نے لگایا ہے۔ تو بچاتے بچاتے پیغمبر کا عاشق ہے، وہ لگاتے لگاتے پیغمبر کے دیوانے بن گئے۔ بچی ہے تو گھر میں، وہ شہید ہو گئے، بیوی ہے تو بیوہ ہے، وہ شہید ہو گئے۔ اور تو نے لگا لگا کے دیکھا ہے، کبھی پیغمبر کے عشق میں لگا لگا کے بھی دیکھا۔ آج تک بچایا ہے، نہیں بچایا؟ بولو۔ کہیں لا کے تے ݙیکھو نبی دے، جیویں صحابہ لائے۔ آکھو سبحان اللہ۔ نکل پئے گھر۔ چھی ٻچیاں، 99 مݨ ہک دی۔ جیلے جنگ احد اچ ڳئے، خدا تعالیٰ دا کرنا ایں ہا، شہید تھی ڳئے۔ آکھو سبحان اللہ۔ ہک بیٹا جابر رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں دا ناں سݨدے ہو، جابر بن عبداللہ، ہک بیٹا، باپ شہید ہو ڳئے، قرضہ اتنا۔ جیلے شہید ہو ڳئے، لیکن او تہاݙی ساݙی طرح دے ہن نا، وویلا کرے نا، ماتم کرے نا۔ انہیں جیلے اپݨے پیو کوں ݙٹھے، آکھے، اللہ تیرا شکر ہے، تیں میرے پیو کوں شہید بݨائے۔ کل قیامت آلی کہیں دا پیو کیویں آسی، میرا ابا آسی تے اللہ تیرے رستے دے شہید بݨ کے آسی۔ آکھو سبحان اللہ، اے ایمان ہے۔ شہید ہو ڳئے، آہدے اللہ تیرا شکر ہے۔ لیکن جیلے پیو دی شہادت ݙیہدے، شکر ادا کریندے، جیلے گھر خیال ویندے کہ چھی جوان بھیݨاں، 99 مݨ تے ہک بندے دن، باقی سارے دے حصہ کیویں؟ لیکن میرے بھائیو، انہاں دا عقیدہ اللہ دی ذات تے۔ آکھو سبحان اللہ۔ لیکن ظاہری اسباب دی بنا پر جے ویلے او بھرا گھر آئے، ہوں ویلے بھیݨیں کوں ݙیہدے تے پریشان، جیلے قرضہ ݙیہدے پریشان، نبی دے پچھوں ونڄ کے نمازاں پڑھدے پریشان، کوئی کھل منہ تے کہیں ݙٹھی نہیں، پریشان ہی پریشان ہے۔ گھر آوے تے یہودی آیا کھڑے، ٻیا آیا کھڑے، قرضہ ݙے، کتھوں ݙیواں؟ پریشان ہے۔ کوئی پچھدا کوئی نہیں، تے او کہیں کول منگدے کوئی نہیں، منگدے ہوندے کول ہن جیڑھے ساری کائنات دا خالق ہے۔ آکھو سبحان اللہ۔ منگا کر ہوندے کول۔ اساں اوندے کول منگسوں، اوندے کول منگسوں، میاں فلانی جا چلے اتھے منگو۔ خدا دی قسم ہے، رب کول منگ دے سکدے۔ او ساری کائنات کوں ݙیوݨ والا کون ہے؟ ذرا زور نال ٻولو۔ او ہوندے کول منگدے، لیکن پریشان، حیران، سرگردان۔ لیکن اللہ دے پاک پیغمبر رحمت للعالمین ہن۔ آکھو سبحان اللہ۔ تیکوں تے میکوں صرف اپݨیاں دا غم ہے، تیکوں تے میکوں اپݨی اولاد دا غم ہے، تیکوں تے میکوں اپݨے بنات دا غم ہے، تیکوں تے میکوں اپݨی اولاد دا پتہ ہے، تیکوں تے میکوں اپݨے رشتہ داراں دا پتہ ہے، تیکوں تے میکوں اپݨے مامے تے چاچے دا غم ہے۔ کائنات دے وچ ہکو محمد مصطفیٰ، احمد مجتبیٰ، سید الانبیاء، خیر الورا، بدر الدجیٰ، شمس الضحیٰ، آمنہ دا لال، صاحب کمال، آمنہ دا لال، محبوب رب ذوالجلال، آمنہ دا لال، صاحب باکمال، آمنہ دا لال، صاحب باکمال، آمنہ دا لال، لازوال، آمنہ دا لال، بے مثال، ہک امام الانبیاء ہے، جیندے اندر صرف اولاد دا نہیں، جیندے اندر صرف رشتہ داراں دا نہیں، بلکہ اپݨی ساری امت دا غم پیغمبر دے سینے وچ ہے۔ اپݨا ہے تے میرا پیغمبر ہوندے واسطے رحمت ہے، غیر ہے تاں ہوندے واسطے رحمت ہے۔ تیری میری محبت اس دے نال ہے جیڑھا میرے نال محبت کرے، لیکن اے تے او نبی ہے جیڑھا پتھر چا کے مارے، میرا پیغمبر تے ہوندے واسطے۔ آہدے، اللہ ایں نے پتھر مارے، لیکن ہتھ چا کے میں محمد دعا کریناں، ایکوں آباد کر۔ ہک بندے پچھے، جناب، او تے پتھر مارن، تساں دعا کرو۔ فرمایا، میں محمد برباد کرݨ نہیں، پوری امت کوں آباد کرݨ واسطے آیا۔ آکھو نا ذرا سبحان اللہ۔ میرے نبی پچھے، ݙسا پریشان کیوں ہیں؟ میرے نبی نے پچھے، ݙسا پریشان کیوں ہیں؟ رو کے آہدے، اللہ دے محبوب، پریشانی دی ڳالھ اے ہے، چھ بھیݨاں ہن، 99 مݨ ہک بندے دے پوری دنیا دے میں ݙیوݨے ہن، میکوں رات ݙینہہ آہدن قرضہ ݙے، لیکن میرے کول کجھ نہیں، چند کھجور تے ایویں درخت ہن، چند ہک، اوکوں اگر توڑاں تے او مݨ ہی کوئی نہیں ہووݨا، تے 99 مݨ ہک بندے دا، سارے علاقے دا میں قرضہ ݙیوݨے، رات ݙینہہ میرا دروازہ چھڑی کھڑن۔ اڳوں سوہݨے محبوب فرمایا، اچھا او چھڑی کھڑن، کل the time ݙے، محمد تیری جگہ قرضہ ادا کرے۔ آکھو صلی اللہ علیہ وسلم۔ آکھو نا ذرا سبحان اللہ۔ کل the time ݙے۔ اللہ دے محبوب، ݙیواں کتھاں؟ فرمایا، ہوں باغ اچ ݙے، جیڑھے باغ اچ جیڑھے تے ݙو ترے کھجوراں کھڑن نا، انہاں کوں پٹینے تے انہاں دا۔ انہاں آکھیا، اللہ دے محبوب، تے ݙو ترے درخت ہن، مݨ ہی کوئی نہیں تھیوݨا، 99 مݨ تے ہک بندے دا ہے، باقی وی سارے ہن۔ محبوب فرمایا، توں ونڄ تے سہی، انہاں کوں کل ٹائم ݙے۔ محبوب آکھے، جیلے آوݨ دا انہاں the time تھیوے، پہلے کھجوراں پٹیں۔ او آہدے، میں پٹن، ترے قسم دے کھجوراں ہن، اوندا میں تفصیل ونڄݨ دی کوئی میکوں ضرورت کوئی نہیں، ٹائم ہی کوئی نہیں۔ ترے قسم دے کھجوراں ہن، ترے انہاں نے ڈھڳیاں لین، تھوڑے تھوڑے ڈھڳیاں، انہاں قرض کھاوݨ تے آوݨ دا وقت ہے۔ ایݙوں محبوب آئن، سڄوں پاسوں ابوبکر صدیق، کھٻے پاسوں عمر فاروق ہے، محبوب درمیان اچ آندے پن۔ اے عجیب منظر ہے، کئی دفعہ حدیث پاک دے کتاباں وچ آئے۔ اڄ آہدن جناب صدیق تے فلاں اعتراض ہے، عمر تے فلاں اعتراض ہے۔ ذرا ݙسا تے سہی، میرے پیغمبر دے آوݨ دا انداز، چال دا انداز کیویں ہوسی؟ سڄوں ابوبکر ہے، کھٻوں عمر فاروق ہے۔ دنیا آہدی ہے کہ انہاں کوں الگ کر ݙتا ونڄے۔ میرے محبوب دی زندگی وچ ایویں ہن، محبوب دنیا توں ڳن تے ابوبکر عمر اڄ وی نال ہن، نہ ہوں ویلے کوئی جدا کر سڳے، نہ ہݨ کوئی جدا کر سڳے۔ میرا پیغمبر اپݨے برکت والے قدم ہوں باغ اچ لین۔ آکھو نا سبحان اللہ۔ ترے ڈھڳیاں، کتنے ڈھڳیاں؟ بولو ذرا، کتنے ڈھڳیاں؟ تھوڑے جے مݨ نہیں تھیندے ہوسن تے او آ ڳن، سارے کھڑن کھلدے، آہدن پتہ نہیں کیہو جیہاں اللہ نے تہاݙا دماغ بݨائے ہن، تھوڑے جے ساݙا قرضہ کیویں ݙیسو؟ محبوب علیہ الصلوٰۃ والسلام ہک ڈھڳی تے اپݨا لعاب مبارک، تھوڑے جیہاں ٻیٹھن، ٻئی ڈھڳی تے ٻیٹھن، ٻئی ڈھڳی تے ٻیٹھن۔ محبوب فرمائے، آؤ، جیں جیں گھنݨے، او ہݨ گھندا ونڄے۔ ہݨ سارے حیران پریشان سرگردان تھی کے ݙیہدے کھڑن، کھجوراں تھوڑے تے گھنے کیویں؟ او صحابی جابر آہدن، میں پیندا ڳیاں تے انہاں کوں ݙیندا ڳیاں، پیندا ڳیاں تے انہاں کوں ݙیندا ڳیاں، پیندا ڳیاں تے انہاں کوں ݙیندا ڳیاں۔ او آہدن، جیڑھا آوے ہوندے پورے، ٻیا آئے تے اوندے پورے، حتیٰ کہ 99 مݨ نال اپݨا سینہ کوں تان کے آئے کہ میرے تے پورا ہو نہیں سڳدا۔ او صحابی آہدن، 99 مݨ اوندا وی قرضہ پورا لتھا، ایݙوں اݙے ویندے ہن، ایݙے گھٹدے ہن، جیوں جیوں ودھدے آندے ہن۔ جیلے سارا قرضہ میں ݙے ݙتے، او آہدے، رب محمد دی قسم ہے، 50 مݨ کھجوراں میرے کول پیاں۔ مݨ بولو ذرا۔ 50 مݨ۔ 50 مݨ کھجوراں ہوں ویلے میرے کول پیاں۔ محبوب فرمایا، کوئی ہے ٻیا جیندا قرضہ اساں ݙیوݨا ہووے؟ ہݨ جیڑھے قرضے گھن کے ونڄݨ والے ہن، انہاں وچوں کئی لوگ آئن، انہاں آکھے، ہݨ اساں قرضہ نہیں گھندے، جیویں توں محمد دا غلام ہے، ساکوں وی محمد دا غلام۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اتنا اعلیٰ تے ارفع نبی اللہ نے میکوں تہاکوں ݙتے، ساݙے دل اچ قدر کوئی نہیں۔ اڄ ساݙے اندر دنیا دی قدر ہے، ہر چیز دی قدر ہے، لیکن دین دی قدر ساݙے اندر کوئی نہیں۔ آکھو نا، اڄ توں بعد ساݙے ہر آن اپݨے پیغمبر دی تابعداری ہوسی۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ارفع۔ اور ہی جیڑھا مہینہ گزرے ربیع الاول دا، ہیندے وچ محبوب آئن۔ آکھو سبحان اللہ۔ آخری ڳالھ تے میں ڳالھ ختم کراں۔ ہی مہینے وچ محبوب کیا تھئن؟ بولو۔ آئن۔ آئے تے سارے ہن، لیکن جیویں اے آئے، ایہو جیہاں کوئی آئے نہیں۔ آکھو سبحان اللہ۔ بے شک، بے شک۔ آئے سارے ہن، لیکن جیہو جیہاں اے آئے، ایہو جیہاں، بولو، کوئی نہیں آیا۔ ہی مہینے وچ ہک نقطہ اپݨے ذہن وچ بٹھاؤ۔ ربیع الاول معنی ہے پہلی بہار۔ کیا معنی ہے؟ بولو۔ پہلی بہار۔ پہلی بہار۔ علماء نے اتھائیں لکھے کہ ایندا مطلب اے ہے، دنیا تے بہار آئی ہوں ویلے جیلے محبوب ہن۔ زمانے اے سارے جناب موسم پہلے ہن، لیکن خزاواں ہی خزاواں، بہار ہوں ویلے آئی ہے جیلے محبوب ہن۔ علماء نے لکھے اکھاں پہلے وی ہن، لیکن ہناں وچ حیا کوئی نہیں۔ حیا ہوں ویلے آئے جیلے محبوب ہن۔ زبان پہلے وی ہئی، لیکن سچائی کوئی نہیں۔ سچائی ہوں ویلے آئی ہے جیلے محبوب ہن۔ اوئے ماں پیو پہلے وی ہئی، لیکن ادب کوئی نہیں۔ ادب ہوں ویلے آئے جیلے محمد مصطفیٰ ہن۔ اے سب کجھ کیندے صدقے ملے؟ جلدی بولو۔ میرے محبوب دے صدقے ملے۔ ہی واسطے میری تہاݙے اڳوں گزارش اے ہے کہ ایں محفل دا جیڑھا نتیجہ اے ہے، او اے ہووݨا چاہیدا ہے کہ اڄ توں بعد وعدہ کرو کہ اساں انشاءاللہ پنج وقت دی نماز پابندی نال پڑھسوں۔ سارے وعدے۔ کوئی ٹائم ہے کوئی نہ کہ میں ہک لمبا چوڑا موضوع تہاݙے کول رکھ کے تے پوری تفصیل بیان کراں۔ چند ڳالھیں میں کیتن، اللہ قبول فرماوے۔ اڳاں پہنچݨا وی ہے، سبق پڑھاوݨے، ٹائم تھوڑا ہے، ہیں واسطے اللہ تعالیٰ میݙی تہاݙی حاضری سارے تے قبول فرماوے۔ دعا ہے اللہ تعالیٰ سب 100 فیصد عمل کرݨ توفیق عطا فرماوے، اپݨے محبوب دی تابعداری نصیب فرماوے، زندگی ݙیوے مجاہداں آلی، موت ݙیوے شہیداں آلی، جیڑھے دنیا دے ونڄوں کلمہ طیبہ ساݙی زبان تے جاری ہووے۔ اللہ سبحانہ و تعالیٰ اپݨے محبوب دے صدقے ساݙی نیکی قبول فرماوے۔ آمین۔